بخير ان شاء الله تكونوا بخير. هاد لا بروميير فيديو تاع فرونسي واش راح نديرو فيها نشوفوا لو سوجي تاع فرونسي كيفاش يكون ونشوفوا البرنامج البروغرام تاع العام تاعنا. مي قبل ما نقول لكم كونوا موتيفي سيريو اللي شافوني ديجا في اسبانيول ما على بالهم سينو بور فرونسي راني حندير جميع الشعب لهنايا. سويي موتيفي اوبتيميست اون سي جامي عندكم دي كيسيون ولا نيزيتي با ا مو لي بوزي بار كومونتير ديروا كومونتير ما فهمناش ريما ما فهمناش هاد لو بوين فهميه لنا سي افيك ان انورم بليزير. لهنايا حبيت برك نقول لكم كيفاش رايحين يتمشاو الشعب عندي كيما هاد لو سوجي تاع فرونسي دوره 2020 عندي شعبة علوم تجريبيه رياضيات تقنيه رياضي تسيير واقتصاد. هادوما سي لي فيليير ساينتيفيك يكون عندهم ان سوجي وحده كويفيسيون 2 لتر فيلوزوفي فلسفه واداب ولا ادب وفلسفه يكون عندهم سوجي وحده كويفيسيون 3 ولغات اجنبيه لي لانغ étrangères عندهم كويفيسيون 5 سي لو بلو فاسيل بور لي لوسون ولا بور لا ستركتور تاع لو سوجي او راح يكون كيف من هاد الجهه وحده برك لي لانغ يكون عندهم واعر بيان سور باسكو سي كويفيسيون 5 سي لا ماتيير اسينسيال تاعهم تو سامبلومون. سينو كي قلت واعر ماشي راكم رايحين تخافوا لا با دو تو كونوا كونفيون كونوا سور دو فو لازم ديروا كونفيونس في روحكم باش تقدروا تخدموا اي اوسي il faut aimer ce que vous faites لازم تحبوا واش راكم ديروا باش تنجحوا. لهنايا شوفوا لو سوجي كيف معنا عندي موضوع اول موضوع ثاني هكذا يمدوا لكم اللي يجوز الباك يتوا ويعرف كيفاش يكون لو سوجي سينو لي لا بروميير فوا اللي راهو يشوف يجوز الباك ولا راهو يشوف سوجي تاع الباك هكذا يطيح. لهنا عندكم في لي دو بروميير باج عندكم موضوع اول في لي دو دوزيام باج عندكم موضوع ثاني. لهنايا الموضوع الاول عندكم ان تكست لا بروميير بارتي سي لا كومبريهنسيون دو ليكري. لهنايا بور لي لتر اي لي ساينتيفيك عندكم 14 points 14 نقطة et la deuxième partie c'est la production écrite عليها 6 نقاط. Pour les langues étrangères la compréhension de l'écrit عليها 12 et la production عليها 8. لهنايا عندنا un texte la compréhension de l'écrit فيها à peu près 8 9 10 questions هادوما كامل على le texte. من بعد عندي la production écrite فيها deux thèmes. Le premier sujet اللي هو le compte rendu عندي compte rendu critique et compte rendu objectif. Le compte rendu objectif يكون الشعب العلمية والأدب et le compte rendu critique اللي عليه 8 يكون pour les langues étrangères. Pour le compte rendu ما تخافوش je vais faire des vidéos تاع les compte rendu تاع البروغرام كامل. D'ailleurs la deuxième vidéo ça sera le compte rendu تاع البروجي الأول. Voilà. لهنايا pour الموضوع الثاني ce sera la même chose عندي texte عندي compréhension de l'écrit les questions يكونوا على التكست وعندي la production écrite كيف c'est la même chose عندي sujet 1 ça sera le compte rendu sujet 2 une production libre كي نقول production libre ما يمدوليش على n'importe quel sujet راح يمدولي على le sujet اللي يكون يهضر لي على النص. باغ اكزومبل انا النص تاعي يهضر على مجازر 8 ماي اللي هما لي ماساكر دو 8 ماي 45 دونك اوتوماتيكمون لا برودكسيون اكريت اللي هي تكون سوجي 2 اللي تكون ليبر راح يقولوا لكم اهضروا لي على مجازر 8 ماي. وانايا لهنايا واش نقول لكم خدموا لو كونت روندو منو راكم راح تربحوا لي بوين ومنهم لي بلو فاسيل ماكمش راح نديروا بزاف لي فوت دورتوغراف ايتو هذيك بون نهضروا كي نلحقوا في لو كونت روندو كيما قلت لكم يكون في لا دوزيام فيديو. لهنايا pour la compréhension de l'écrit قلت لكم راح يكونوا دي كيسيون كامل على التكست et bien sûr راح يكونوا لي دي كيسيون يهضروا لي على l'auteur كيفاش يكون l'auteur je vais parler على l'auteur au possible يكونوا عندي دي كيسيون دو grammaire. voilà لهنا نهضرنا على le sujet si vous avez des questions قولوا لي n'hésitez pas. donc on va voir le programme. انا le programme هذا كيما في sujet عندي des textes انا ما يمدوليش n'importe quel texte راح يمدولي soit un texte historique soit un texte argumentatif un texte exhortatif اللي هو l'appel ou bien la nouvelle. bon pour les filières scientifiques et philo راح نبدو لكم historique argumentatif exhortatif. les langues بين 4 mais la nouvelle هذه ما طاحت في الباك ما طيحش دونك نخليوها هي لا فان ما تشوفوهاش. حنا واش لازم نخدموا لي 3 premiers textes و لو تكست اللي كل عام يطيح
les trois sujets. معناتها sujet تاع les scientifiques, philo et langue, يكون c'est le texte historique. من بعد par exemple les langues étrangères طاح لهم historique, موضوع ثاني argumentatif. Les philo طاح لهم historique exhortatif. Les scientifiques طاح لهم historique argumentatif, mais ça خابر les questions ما يكونوش كيف bien sûr, le thème ما يكونش كيف même si يطيح لكم بين ثلاثه يطيح لكم historique, mais واحد يمدلو يهضر لي على un événement, l'autre على l'histoire du football par exemple, et le troisième يكون يهضر لي على شاهد ولا مجاهد ولا tout dépend واش عندي انايا. لهنايا لو تكست لي ساهل اللي كامل يحبوه يكونوا تيرمينال مع الوقت دوك نتوما بوتيتر ما على بالكم سي تو تافي نورمال مي من جانفي ان شاء الله راكم رايحين vous allez vous décider sur le c'est bon ولا رايحين نخدموا التكست هيستوريك باسكو لو تكست هيستوريك il est plus facile. دايوغ ميم لي كيسيون رايحين يتعاودوا. انا عندي واحد الورقه دايوغ انا حنخدمها معكم ما تخافوش. عندي هاد الورقه جمعت فيها كامل لي كيسيون اللي يتعاودوا. باغ اكزومبل كيما هادي يقول quel est le rôle du témoignage dans ce texte. هاد la question تقدر تطيح لي في n'importe quel texte historique bien sûr. Il me pose هاد la question عندي la même réponse. Par exemple donc نحط لكم 5 نصوص 5 textes historiques. Je vais poser la même question. Quel est le rôle du témoignage dans ce texte? Quel est le rôle du témoignage dans ce texte? Les 5 textes, vous allez faire la même réponse les 5 textes. Là, je vais comme que le texte historique. Parce qu'il y a des questions qui se répètent. Une question, la réponse ça va être vraiment facile, plus facile pour vous. Même qui met le rôle du témoignage, parce que c'est la même réponse. Voilà. لهنايا نفهمكم à peu près texte historique c'est نص تاريخي وراح يهضر لي على تاريخ تاع كاش حاجه وراح يهضر لي على تاريخ تاع ان ايفينمون هيستوريك حدث تاريخي شخصيه تاريخيه une personnalité historique على ان ايفينمون اللي لا توشي لومانيتي باغ اكزومبل كوفيد 19 كورونا قاستنا حنايا قاست لومانيتي قاست لو موند دخلت في التاريخ دون 20 ans راح يهضروا لي على الكوفيد معناتها حاجه دخلت قاست لومانيتي سي بون نقدر نسيبها في لو تكست هيستوريك. لهنايا لو تكست argumentatif. Pour le texte argumentatif عندي ثلاثه. عندي لو ديبا ديدي اللي نصيب لو بور et le contre parce que texte argumentatif c'est نص حجاجي نصيب البور ونصيب الكونتر. Donc le débat d'idées راني حنصيب فيه pour et contre. Le plaidoyer راني حنصيب فيه غير le pour. Le réquisitoire راني حنصيب فيه غير le contre. لهنايا راني نهضر فريمون اون جينيرال شغل ما تخافوش كي نلحق كي نهضر لكم على لو تكست هيستوريك راح نهضر بالتفصيل. لو تكست argumentatif aussi. لو تكست exhortatif اللي هو لابيل اللي هو النداء ثاني راني حنهضر لكم بالتفصيل اليوم شغل هذيك اللي اون فيديو تمهيديه باش تعرفوا واش راهو يسنى فيكم باش تتعرفوا على البروغرام سي تري امبورطون. لهنايا pour la nouvelle c'est une histoire imaginaire. هذه pour les langues كما قلت لكم c'est une histoire imaginaire. Par exemple une princesse elle marche هكذا تصيب une grenouille هذيك la grenouille تولي un prince et voilà هذه c'est une histoire fantastique imaginaire très bizarre. Voilà. لهنايا حنا واش راح نشوفوا chaque texte on va voir la structure تاعو كيفاش يجي كيما هنايا le texte historique mais باش كيما le texte argumentatif par rapport les parties à l'introduction développement conclusion كل تكست كيفاش رايح يكون لهنايا. دونك حنايا مع الوقت دوك نتوما نمد لكم التكست نقول لكم وشنو هذا بلا ما تقراوه تقولوا لي ريما هذا سي ان تكست argumentatif. وعلاش باسكو راكم عرفتوا كيفاش رايح يجي. On va voir la position de l'auteur dans chaque texte كيفاش يكون. Par exemple لهنايا في لو تكست هيستوريك شكون الاول اللي يقدر يكتب لي نص تاريخي سي مؤرخ ان هيستوريان. Par exemple الاستاذ بزدور تعرفوه كامل في الكور دي زاد لهنايا سي ان هيستوريان. وعلاش باسكو سبيسياليتي تاعو التاريخ هو يقدر يكتب لي ان تكست هيستوريك. لهنايا لو تكست argumentatif باغ اكزومبل محفوظ كاداش سي ان هيستوريان الجيريان معروف بزاف ما يقدرش يكتب لي ان تكست argumentatif ولا بون ميم سي يقدر يكتب مي انا مانيش راح نصيبو لهنايا. بوركوا باسكو محفوظ كاداش سي سي واحد لي سبيسياليتي تاعو التاريخ. لهنايا تكست argumentatif aussi تكست exhortatif aussi. لهنايا راني حنشوف سا فيزي لا فيزي l'intention le but. لهنايا سي الهدف لا فيزي سي النيه تاع لوتور. انا لهنايا باسكو عندي نيه نتوما راكم لهنايا تشوفوا فيا باسكو عندكم نيه عندكم ان بوت. اوتور يكتب لو تكست تاعو عنده نيه عنده اون فيزي حاجه راهو il vise
quelque chose. Là, son objectivité et subjectivité. On va voir là, l'objectivité et la subjectivité de l'auteur. Le texte, le point il est très important. Là, il y a objectivité, subjectivité. Maintenant, l'auteur il est غايب ou il est حاضر. Objectif ou l'objectivité il est غايب. كاين بزاف اللي ينساها أنا وش نقول لكم عندي le O و عندي le S. Le O معناتها zéro معناتها راهو غايب. Le S في le français c'est le plus, c'est le pluriel معناتها راهو حاضر. هذه bien sûr ندير لكم فيديو spécial objectivité subjectivité sur le ما تكسروش راسكم. même لهنا la visée la position شغل لهناني كيما قلت لكم نديرو تمهيد برك. Et les points de langue أنا حنسب la nominalisation لهنايا يمدو لكم جملة فعلية نتوما ترجعوها اسمية ولا في لو تكست هيستوريك باغ اكزومبل يمدو لكم ان تابلو كيما تاع سوجي تاع تاريخ عندكم الحدث وعندكم تاريخ هو يمد لك التاريخ وانتوما تروحوا تجيبوا ليفينمون الحدث من التكست وكي تجيبوه من التكست يكون جملة فعلية انتوما ترجعوها اسمية على بها نلقاو لا نوميناليزاسيون لا فا باسيف اكتيف لو ستيل ديريكت انديريكت ولهنايا لا كونسيسيون لا كوز لا كونسيكونس لو بوت شغل عندي بزاف دي بوين دو غرامير لي بوين دو لونغ ما تخافوش من بعد عندي لو كونت روندو كيما قلت لكم كريتيكي اوبجيكتيف اوبجيكتيف للشعب العلميه وادب وفلسفه كريتيك بور لي لونغ ونعاود نقول لكم لا بروشين فيديو ça sera spécial compte rendu critique et objectif du texte historique من بعد انا راح نهضروا بيان على لو تكست historique et tout voilà انا كملنا اليوم j'espère que فهمتوا سي on a fait كيما قلت لكم تمهيد باش تعرفوا واش راهو يسنى فيكم voilà merci beaucoup et si vous avez besoin de quelque chose n'hésitez pas merci